گلیں چاروکاں، ما اتکیں کورا مرچی۔ کورا چکرے جتا گو۔ اے نوا نا جمیل؟ ایشی ءَ گوشن ڈومبو، ایشی ڈومبو۔ ارے چی اے؟ جمیل شی ما سک دیر نہیں تا، ما وہ زندگی نہیں تا شی۔ اے جمیل چی وا؟ اے کا وا۔ ایشی ڈومبو۔ ڈومبو۔ چی گوشنتی؟ اور اشی۔ مئے زبان ءَ ششن ڈومبو۔ مئے زبان ءَ نا، اے کلانچی زبان ءَ، مئے زبان ءَ بارے چی گوشنتی؟ در مئے علاقہ۔ اگر شما سنگتا کسی زانتی شے چی گوشن، اور مارا بگوشتے گوں۔ اے جاگہ نو دازن ایں۔ اور ما اتکگیں گونڈکیں پارٹی کنیں، ٹی پارٹی گونڈیں۔ ادا نشتگیں وتی ملک ءِ لوگانی پشتا۔ نو ما گونڈکیں مرگوکے زرتا، گونڈکیں پچنے ہمدا ٹیم بھی پاس کنیں۔ دیر انجوائے نہ کتا۔ اور اے مئے دپا کپتگا۔ اور ما شما سا ویڈ بناتے، چی گوشن شمے زبانا۔ پدا یک رندے شما شر پیش داریں۔ اوکے۔ گوں اسٹینگ۔ اے گرم بوتا یار۔ چپس، مرگی، کمکی۔ اور اے مئے لوگانی پشتیں۔ خوش نصیبی آوانا۔ لوگانی پشتا چوشیں جنگلے یا شوقیں۔ جمیل، اے کجام اسٹائل ایں گوشت پچگے؟ پرانی پچگ۔ یعنی ڈوک سرا بلے ایر ایں بس؟ وہ پشی؟ ہاں، جا بھائی۔ جمیل صاحب، اے گوشتی پتکا تو شے؟ ہاں۔ کڑک کی کڑک۔ بارے آنے میں تر رہے نہیں۔ اے، کنا تر رہی؟ تو نہ تر رہی یار۔ شو گرم ہے نا؟ ارے تر رہی کو۔ واہ۔ شیشی وہ تر رہی ہوں۔ ایشی۔ جمیل صاحب، شی پتکا ہمیشی، پچک شی ہے۔ چی گوشنتی چیا؟ ایشی پرانی۔ پرانی ہے۔ بیار نزدیک کیمرہ۔ ساک پشتا بچنا۔ تے ہو گئے موار۔ تو مار نہ دے کچھ۔ ارے یار۔ میں سوچتا ایکسکر تام بھی پیدا کن۔ اور کم سے گوشت ہے۔ یہ تامدار ہیں، ساک اشکرے بھی تام پیدا کن۔ اور کڑک چیزیں بنتا پورا۔ ساک وشیں۔ کیا بنائیں تھا؟ واقعی۔ بنائیں نو کے بھی تو۔ سجے مورے نا تو اور کیمرہ کریں گا تو ورگا ہی ہے۔ گوشت ورگا تو ورگا۔ قسم ہے ہو۔ مورا کوشت۔ مورا مارا کوشت۔ سرفراز دے۔ چونے باریں؟ مزہ آئے گی؟ ہاں، جمیل احمد، تو کجا روگا ئے؟ آپے چارگا، ہاں؟ واگن۔ آپ بھئی کٹے، سبز آپ۔ جمیل ءَ مزہ نیاتک۔ شیرامیں۔ اودا چہ پتر رے۔ ہمشی گلیں چاروکاں۔ ہاں؟ بند۔ واسطہ مثال چو زر کار سک باز ہیں۔ سسٹم باز لوٹی۔ بشیر ویڈیو وش بنائینتگ بلے۔ بشیر آؤ۔